nasihat ne batawrisi nupi layriba nupi gi ek jamaat amada Nabi alaihi salatu wasalam na sigisi riwayat tawrisi Hazrat Ibn Umar Abdullah Ibn Umar radiyallahu ta'ala anhu tagine no manumit ama nupi gi jamaat amada haibiram meba Nabi alaihi salatu wasalam ne nupi gi jamaat na khoi khas taur par sadaqa pe yusine sadaqa se amna pi gi adat semu adat wehlu amasung nakhoi istighfar si am toina tawgadabani tawfam to yam toina taw haibine kari maram gino haiba matamda aina dozak ki manung sida nupi singchigi na dozak manung sida changi si nupi singchigi masing chine he na yami sine nupi sing dozak sida chang basi nupi singchine he na yami aina ubada sine aina adugi manung adudagi nupi singi jamaatugi manung de ek nupi mana jo yam sing bi nupi mana heram me ya Rasulullah sallallahu alaihi wasallam aikhoi gi kari iralno aikhoi ni hena dozak ta sat kadori si kari maram gino haibidune Nabi alaihi salatu wasalam haiduk pirami तुम्हें बाहम गुफ्तगू में लानत करने की ज़्यादा आदत होती है नखोई मसिन वरी सानब मतमदा अमन अमदगी लानत तवसे है नबियोइन ओइसिने छिगी मरमदगी हाइबेति पुलब फमिन नखरदी अमन अमगी फत्तबा ngangnaba aman amagi hanthaba yengnaba lanat tawba sigisi nakhoi masen gi hainabini adat hoti adat hairi hainabi duni sine aduga sitana tan amasung nakhoi nasa nasa gi mapuroi bedo adugi na shukri taw sine na shukri hairi se adum sigisi ayambana loina mag hairasu kaisu akai belite 99.9% se masa masagi mapuroi bisigi shukriya ada tawbasi yamna seng uba phangde si din wat pagini natragana tambibo wat pagine ba makhoi gi di thamoi si pikpa naqisul aqal oibanina shukriya ada tawbagi madda si makhoi de yam yaude ba si thajabi shukriya ada tawbagi madda si makhoi de yaude ba karino he kan moi gi di naqisul aqal oibanina bas mi atopada uraga mi atopane hele haibisi khakta ugadori meba adu atopane hele haibisi ukhragadi karamina no magi mapure bigi shukriya da tawar kadori se sing haptangi natte aside aigi mitki amasung aigi wakhalgi aran bani aigi lairibe laiminariba ipuroi bisina aingonda aigi awata palloina magi yengi sina kwaitigi hele men haibegi khandhabegi matamje moida phangjadeba haptangi adudaneba adu taragadi moida haibi batayeba takpi batayeba tambi batayeba khangan batayeba shukriya ada tawgadabani habisi aduna na shukri tawbani na kari jahannam da satpagi ek zariya mo ehelleba mohoi singchi lairiba mapuro be singchi na shukriya tawbani na ado makhoi tanatteba lairiba magi mapuro bedu aduna su magi shukriya ada tawgadabani ani makki aduna aduga sida suhaire jese मैंने तुम जैसा नखोई गुम्बा दीनो अमल दा नाकिस ओइरब मतुंग सिदा एक दानिशमंद शख्स पर हाइबेति यामना हाइसिंग मिसक अमद गालिब ओइरबा ओइरकपा ngasi phod mi phobo nupi pho udri sine bhairis nabi alaihi salatu wasalam haris jaise dino amal mein naqis hokar dino amal se naqis hoy naqis hai bide wa lasu adi matung adu da amaka danishmand shakhs par jo kai haising ba yamna दानिशमन हाइदि हाइसिंग मदुनेबा अदुगी मिसक अमदा गालिब ओइरगा नखोइ सि लैबा हाइबसे आइना ngasi फोबदा नुपी म फोबो उद्रे हाइबिदुनेबा अदुइ तारगदि मखोइ सि साइंस के एतबार दसु अल्लाह ना सेम मतमदा नाकिसोइन सेमेबा हजरत आदम गी करिदेगिनेबा लौथोरेइसे ओइगी हुमदांग सरुसिदेगी सेमबने हजरत आदम की नुपी से अदु नाकिसुल अकल लैगनेबा मोइ साइंस के एतबार दा हाइरिसे अमना जो हाई लेवल की अकल जो अमना सोन कंदले सिना सिगिसिना नाकिस नेबा अदुगा मोहई सिगिसिना ख्वाइगी लो लेवल नेबा मयाई गिसे सिगिसिना जो मथक दा सुनत तबा ख्वाइगी लास की सुनत तबा जो मयाई दा अमलै देबा मी अहुम सुयेबा अदु मयाई की पोसक सिदनेबा नुपी सिंगसिगी अल्लाह ना सेम थमिसे अकल से निपागी जो हाई लेवल दे सेमिसे मोय हेंगत पंगम देबा हेंगलक्तेबा अमुफो सि डायरेक्ट तनेबा अदुननी नुपा द समिन उरिसे पंगरगना ख्वाइगी पंगबा अपंगबा अदुदुगा सिंगरगना फजन सिंगबा अनि सि लैगनेबा नुपी दनबु दु मयाई मरक्किसे
سیسے یام لگنے ہوئے ایک دو جو ماگی علم کی اعتبار دا قابلیت کے اعتبار دا نترگنا جو ماگی اکوئی کی تجربہ ہے بدی ماگی ایکسپیرینس کی متنگ اننا جو نپاگی لیبیل کا مانا خربنا مانا کی بنی نترگدی جو مخوئی کی سیمی سی ڈائریکٹ مایائی کی سیدنے با جو خواہی کی ہائی لیبیل کی سیدنے ہوئی کی دن دیکھیں گے سی سائنس کے اعتبار دنے ادنا حدیث دا سو پھانگے ناقص العقل عقل کی اعتبار دا مخوئی سی ناقص ہوئی ہے ادنا مخوئی سی دی جب بھی کوئی نا کئی دو با متم دا پھجنا ادم جو بھی یاگدا با موونگ دو دا کوئی نا ہانا سیگی موونگ سی دا یاگانی سیگی موونگ سی دا یاگانی موئی سی ہائی بھی دو پلان تورگا سیزن نا بنے موئی سنگ سی دی نترگدی فورس توخرگدی مخوئی کی ذہن دا پھم کی با سیگی تھبک سی ما ای تورنے نا ادم توئے با موئی دی ہائی دنو سو تار روئے ادی مخادا کوئی نہ ہائی رہنا ادو کوئی نہ ہائی رہی واسے اران بتحلانے با ماں کے وقن جی دا پھم تکی با پوتو ادو گی دو ادم تورا دبنے ادوی تارگدی ماں کے وقن جی دا پھم تکی با پوت سی کرم مہینہ چینس تو گدا گئے کرم مہینہ اون تھوک گدا گئے بھی سی کوئی نہ پلان جات بتائے با سنو لئی ادونا تسنگ مکیو ہے نا مخوئی سنگ چی کری مرم کی اما گا پھتا بنگان با اکھوئی گی دسو عادت ہوئی ربا نپا دسو ادوی تارگدی جہنم دست پی ذریعہ وہن گنے با ادون نبی علیہ السلام نائری سے ادون واتی سنگان بھی دبا می اما کی پھتا بسی جو بھی نگان گا دبوی تارگدی ممانگ دا جو اصلاحی طور پر دا چم تھوک نگائی گی ماگی اران با تھبک سی کرم مہینہ چم تھوکی دا گئے ہائی سی گی موونگ دا بس سب کری گی طور پر دا ایک ماگی خیر خواہگی طور پر دا فزن ہے بیبا یادن گئی کرم تلیتے اون خط لگا فوز بھورو ہے می متنگ دا گانگا دی سر پوتی حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ فرماتے کہ میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یہ فرماتے ہوئے سن نبینا اینا عمران بن حسین سنائب اینا تاہو جبنی نبی علیہ السلام دگی نبینا ہیدوک پیرمی نظر ہے بسی ہے بدی سی کی بیان سے نظر کی بیان نے با نظر ہے بدی اینا نیت توجن کی بدو نیت این ہائی دنا ایسا اینا نیت توجن کی ہمیں گمگی ادونا نے ہمیں لین دا یاد رہے ادو کی نیت تو نظر کوئے با نظر تو بہینا اردو مرون دا نیت ہے بدی اینا تھبو امتاو گی اینا وخن بدو دو نیت نی ادو حجی کسی نا خاص طور پر اینا کری گم بائی ایگزام دا پاس ہوئی خرگا دی سی تھبو سی تو گنے ہے بدو نظر نے با اینا سی تھبک سی اوئی خرگا دی روزہ ہنگنی سی نظر نے نپاپو اوگا دی ای ہمیں لین گنی سی نظر نے با سی واجب ہوئی ربا نے با مائی گی مطلق تا تو دبا یاد ربا پوسک اما نے با کری گمبا نپاپو اوگا دی ای ہمیں لین گنی ہے بیسی پوگا آبا ادوی تارگا دی مائی گی مطلق تا فرس واجب ہوئی ربا نے با ادو گی دو تو دبا یاد رہے تو درگا دی گناہ نے با پوگا دوری سے ادو کی بیان پلم انیش ہوئی با ایک تو وہ نظر جو اللہ تعالیٰ کی بندگی اور اطاعت کے لیے مانی جائے جو اللہ تعالیٰ کی بندگی امسنگ اللہ تعالیٰ کی ہائی بھی ان بگی متانگی نظر اما نظر مخل انیش ہوئی ہے بسی اما نائی کوئی کہ اللہ کی بندگی ای روزہ ہنگنی ہے ریدو ای سیتو گنی ہے ریدو اللہ کی بندگی سیگی دمکتا پراتا بسیگی سیسو ضروری نہیں بس یہ خاص طور پر سیگی سے اللہ کی دمکتا اوئی بنی نا سی پراتا وگدا بنی سینے با انی شبہ نظر سینا جو اللہ تعالیٰ کی نافرمانی ہائی بھی اندبا پھتا با تھبک گناہ کی دمکتا اینا نظر تاو کی با سیگی سی گناہ تورانی کری گم سی تھبک چو سی تھبک سیگی سی شیطان کی دمکتا نے با سی پراتا با سی بالکل نازائز نے با سی توروی دبنے با مائی متھکتا شیطان کی تھبک نہیں ماند نظر تاو کی با اران با تھبک نے با اما سنگ سیگی کفارہ سے قسم کی کفارہ پی کے دبنے با قسم کی کفارہ سے جو ساو بنے کوئی نے پنچاتا سابو یوانی قسم سے پرا کیا دنو کنگا نپاندرہ نترگنا کا کم پرا ترائم پاندرہ تراترہ برحال کن نپاند مالے ادو دیاوری میرے با احان با صفا دا کاؤ بکاو رے ادو قسم کی کفارہ سے پی کے دبنے ادو کری گمبا مانا پھتا بگی نظر تو رگا دے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ سنائے نبی علیہ السلام کی سنائے تھنگنی کنا کم میں اما غیر معین چیز کی نظر مانے غیر معین جو متعین تو بنگم دربا جو کریم تک ایدو بنگم دربا ادو کی کفارہ سے قسم کی کفارہ ہوئی گنے نظر دے تورورے نے ادو کا ngam pangthok padi ngam dre adu kasam ki kafara kana gum mami ama guna ki nazar tawre adu taro ga suma ki kasam ki kafara adu pi ge dabne ba kana gum mami ama jo
نظر کرم نظر جو مانا توخری سیگی نظر سے ای توگنے نا سی تھبک سی توگنے نا کھن کی با ادو یہ تھبک تو دی توبہ دی ممکن ہوئی در ناممکن ہوئی با توبہ یاد با تھبک غم ہوئی در تھبک ہوئی با ادو کی دوسرے قسم کی کفارانی کنا گم میں ہمیں ایسی چیز کی نظر مانے جو پورا کر سکے توبہ غم با نظر ادو تارگا دی ماگی کری سے نظر دو پورا توگہ بنے توبہ غم گدا بوئی تارگا دی تو تھوکی با غم ہوئی در بوئی تارگا دی قسم کی کفارہ نظر توکیب دو نہیں ہے نا بھائی قسم کی کفارہ پی بدئی دی کرے گی قسم کی کفارہ سے نہیں ہے نا چاوے پوسک سے این ہمیں لین گنے نہ ہائرے نے لین درے نے لین غم درے نہ کھلو غفتنگی قسم کی کفارہ نے قسم کی کفارہ دنی نے غفتنگ قسم سیدھا لے رہے حضرت ابن عباس حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کی سنائے تھے جس شخص نے قسم کھائی اور اس کے ساتھ انشاءاللہ تعالی بھی کہا تو قسم کے خلاف کرنے میں اس پر گناہ نہیں. حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں نے فرمایا جس شخص نے غیر اللہ کی قسم کھائی اس نے شرک کیا. قسم سے سارا بکنا گم میں امنا جو قسم سے سارا بمتنگ تو اس کے ساتھ قسم انشاءاللہ سے ہائی خربا ادوی تارگا قسم کے خلاف توبہ متندہ گناہ لیتے ہیں بدنے. حضرت ابن سی پونے ایک لائن اللہ نے سے حضرت کری گنے نبی علیہ السلام کی حدیث نے رول لینا ہوئی دا ادو کہ حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام کی سنایت تھنگنی کنا گم میں امنا غیر اللہ کی قسم چارا غیر اللہ کی اللہ کی اتوپ پدا قسم چارا ہے بھی مینا چانا رہی تنا ایکوئی سے دی منی پور دادو چانا اسم پالم دادی ماں کی قسم تیری قسم اس کی قسم اس کی قسم ادو کی قسم ادو کی قسم ادا کی قسم پئی موہ لئی کرے گا پنچاتا نہیں موہی چانا رہی سے ادو اللہ کی اتوپ پدا قسم چارا با دوی تارگا دی مانتا ہو شرکا متورا بنے اللہ تے کی ہے نا چاہوا ادو کہ اللہ کی قسم چاہ ربا ادوی تارگا دی ادو کی تھبک تو توبہ بالکل ضروری واجب نے تودرگا دی قسم کی کفارہ پی گدا بنی قسم کی کفارہ پی درگا دی مائی میں تکتے گناہ چاہونا لئیے ادو نے قسم چاہ بسے کتنگ یہ انگا من کھل لگا چاہ بھائی بدنے متھنگ دلا قدر سے نیک فال رہی گی کوئی بد فعلی بد فعال لینا اما بیانم لے دنیا اللہ تعالیٰ تاخری بخرس عمل توبی توفیق بینے پہ سبحان اللہ